أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 68 اور 69 کی مشق کرتے ہیں۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. قاف زبر الف قال لام پیش دال لد. قاف زبر الف قال لام پیش دال لد. قالد عین پیش او قالد او لام زبر لا. قالد لا نون زبر الف نا قالد لا نا. را زبر با رب با زبر با رب کاف زبر کا رب کا. یا پیشو با زبر یا بی یبی یا زیل لام یل یبیل لام زبر لا یبیل لا نون زبر الف نا یبیل لنا میم زبر الف ما حاضر ہی ما ہی یا زبر یا ما ہی. قاف زبر الف قال لام زبر لا قال الف زیر نون ان نون زبر نا انہا الٹا پیش ہو انہو. یا زبر یا قاف پیش واقو یقو لام پیش لو یقول الف زیر نون ان نون زبر نا انہا زبر الف ہا انہا. با زبر با قاف زبر قا بقرہ زبر را بقرہ تا پیش لام تل بقرہ تل. لام زبر الف لا فا زبر الف فا لام زبر الف لا فا زبر الف فا لا فا را زری لا فاری ضاد پیش وادو لا فارضو واو زبر وا لام زبر الف لا ولا بازر کا بکرا دو پیشرون بکرون. عین زبر واو زبر الف وا عوان نون دو پیشنون عوانن. با زبر یا بی نون زبر نا بینا دال کھڑی زبر دا
بین ذا لام ذلی کاف زبر کا بین ذالک عوانم بین ذالک فا زبر عین فا فا زبر فا فف عین زبر آ فف آ لام پیش والو فف آلو فا زبر فا فف عین زبر آ فف لام پیش والو فف علو میم زبر علی ما تا پیش حمزہ تو ما تو میم زبر ما تو را پیش وارو ما تو مرون زبر نا ما تو مرون قاف زبر الف قال لام پیش دالد قالد عین پیش او قالد او لام زبر لا قالد او لا نون زبر الف نا قالد او لنا را زبر با رب با زبر با رب کاف زبر کا رب کا یا پیش یو با زبر یا بی یبی یا زیل لام یل یبی لام زبر لا یبی لا نون زبر الف نا یبی لنا میم زبر الف ما لام زبر والو ما لو نون پیش نو ما لو نو ہا زبر الف ہا ما لو نو ہا قاف زبر الف قا لام زبر لا قال الف زیر نون ان نون زبر نا انہا الٹا پیش ہو انہو یا زبر یا قا پیش واقو یقو لام پیش لو یقولو الف زیر نون ان نون زبر نا انہا زبر الف ہا انہا با زبر با قاف زبر قا بقرہ زبر را بقرہ تا دو پیشتن بقرتن صاد زبر فا صف را زبر الف را صفرا حمزہ پیش او صفراء فا زبر الف فا قاف زیر قی فاق عین پیش لام ال فاق لام زبر والو فاق لو نون پیش نو ہا زبر الف ہا فاق لو نہا تا زبر تا سین پیش را سر تسر را پیش نون رن تسر رن نون کھڑی زبر نا تسر نا زوا زر زی را زیر یا ری ناظرین نون زبر نا ناظرین فاقع لونها تسر الناظرین۔ آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر أوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر أوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك
ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।